ህወሓት ናብ ወሳኒ ዓወት ክግስግስ ብምባል ወሲና ህወሓት ኣብ ዋናዊ ኩነታት መስረት ብምግባር ካብ ክልል ክሳብ ቀበሌታት ዘለው ካድሮታቱን ላዕለዎት ኣመራርሑን ንዝሓለፉ 3 መዓልታት ናብ ከተማ መቐለ ብምጽዋዕ ኣብ ሓወልቲ ሰማዕታት እናካይደ ይቀንዮም እቲ ሕጋዊ ኣፍልጦ ፓርቲነቱ ካብ ቦርድ መረፃ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ዓመት ዝተሰረዘን ምስ መንግስቲ ኢትዮጵያ ዳግም ናብ ከቢድ ወጥራእቲ ዘሎ ህወሓት ንወሳኒ ጉዳያት ካድሮታቱ ፀዊዑ ይቀንዮም ኣማሲዩ ወሃብ ቃል ህወሓት ሚካኤል እስከዶም እቲ ናይ መዓልታት ኣኺባ ኣማሲዩ ከም ስዛዘመም ብሓፂር ሓበሬታ ካፍለሎም ውድብና ህወሓት ይብል ኣቶ ሚካኤልም ንሰለስተ መዓልታት ከተካይዶ ፀንሐት ናይ ሕሉፍ ዓመት ገምጋምን መደባት ዝዓመት ንህሉ ኩነታት ትግራይን ህዝቢ ትግራይን መሰረት ዝገብረም ኩሉ መዳይ ቃልሲ ብሙላዕ ኣብ ፖለቲካ ቁጠባ ማሕበራዊ ብፍላይ ድማ መምላስ ተመዛበልትን ግዛታዊ ሓድነትን መምሕዳራዊ ዲፕሎማሲ ኣብ ጸጥታን ፍትሕን ወዘተ ዝረኣዩ ዓበይቲ ጸግማት ብምፍታሕ ድሌት ህዝብና ንምምላም ኣበርቲዓ ከም ትሰርሕ ከም ትዕወትን ብምድምዳም ሎሚ ኣማስያ ኣኼባ ኣዛዚማላ ኢሎም ህዝቢ ትግራይ ይብል ኣቶ ሚካኤል ገጢሞ ዘሎ ሰፋሕቲ ጸገማት ንምፍታሕ ኣብ ዝግበር ጻዕሪም ከም ትልሙድ በዓል ዋና ኮይኑ ክረባረብ ጻውዒት ኣቕሪባላ ህወሓት ክብልም ኣብ ማሕበራዊ መራኸቢያቱ ገሊጹ ዘሎም ወሃብ ቃል ህወሓት ኣቶ ሚካኤል እስከዶም ህወሓት ነቲ ኣኼባ ክበሃል 2 ኪሎ ሜትር ሬድየስ ቀጽሪ ሓወልቲ ሰማዕታት ዝኾነ ይኹን ናይ መኪና ምንቅስቃስ ከልክሉ ይተባሂሎም ከምዚ ዓይነት አጋጣሚታት ቅድሚ ህወሓት ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ክልተ ምኽፋሉም ኣኼባታቱ ኣጀንዳን መዘራረብን ማሕበራዊ መራኸቢታት ነይሮም ሕዚ ዘሎ ህወሓት ግን ዘይከም ልሙድ ብዙሕ ኣዘራራብ ኮይኑ ኣይረኣይን ዘሎም እዚ ድማ ህወሓት ሕዚ ዘለሉ ኩነታት ዓቕሚ ዘርኢ ምዃኑ ወሃብ ትርኢት ይገልጾም ገለ ደገፍቶምን ካድረታቶምን ግን ኣኼባ ህወሓት ዘይከም ልሙድ ኣጀንዳ ማሕበራዊ መራኸቢ ወይ ድማ መዘራረብ ዘይምዃኑ ምስጢር ስለዝተሓለወ ይብሎም ህወሓት እንታይ ዓይነት ውሳነታት ይሕሊፉም እዚና ክሳብ ዝዋደድ ወግዒ ዝሃቡ መግለጺ ኣይዘርግሐን بزرزر زحزنا رئيس قدار ماكن نجركم لول سعود عرب محمد بن سلمان بريزيدنت إيرترا إساس أفوركي مسات عناقده نوانا صحفي حبرات هاجرات أنطونيو غوتيريز تقبلوا أزراري بلام عبد مونغو قدما مستر أبي أحمد بريزيدنت إساس أفوركن سمم معنات جدا أن تبهل زفلات سمم معنات عبد كلشن 10 شمونتن انتفرارمم وانا صحفي أنطونيو غوتيريز كم زنبرو يذكرهم هذه ناب رياض زغن علم مخنيات استفلت النقر يلنيم 4 معلتات علاوي عدد سراح رياض تماليس توقعز بريزيدنت إيرترا إساس أفوركي مس مرحي سعود عرب لول محمد بن سلمان أب ساعتات دحر قطري تراخيب تزراري بلام عسعبو لول محمد بن سلمان وانا صحفي أنطونيو غوتيريز عب بيت منغستو تقبلو كم زراربيم بمثلي عسني سعودي غازيت أصبصي بسلام منستر زينا إيرترا عب إكس عبد هبا حبريتام كلت يوم راحتي بزعبا زباو قديات قرن أفريقا كيح بحرن تفازز فلقنا يدن وشمت عربن كم سزراربو يقليسهم كلت يوم وغنات بزعبا ترى سعود عرب عب كلهم زباويان قديات تمايت كبليم منستر زينا يمان قبر مسكال قليسهم بريزيدنت إساس نتقدم حزي بخير الصنحة قد سعود عرب عب كلهم زباو قديات آلعلو كم سزراربم لتحبريتها ملكت أتي قدما مستر تانك سنة زخنة لؤل سلمان بزعباتهم قديات عمق زبالة للزبن مكياد حد قجل الأخنا بإرشاك سد مخارون التي بوغن إيرترا زوز مجلس يملكت اللهم عب بيت منغستي آليا ماما استقايد ركب منسرات قديات وزايكلتين حقرات صالح عثمان فايسل بن فرحان تراخيب ميرام أتي بريزيدنت مال سولس كاب أسمرات بوغسوم نابلسة كتما سعود عرب رياض كم زعات ويذكر عب معروفة نفرت رياض عب زعات ولون مكتل أمير زوبا رياض لؤل محمد بن عبد الرحمن بن عبد العزيز آل سعود كم استقبلا من قستاو معخنا زينا سعوديات سبسي بنيان أتي بريزيدنت بعد من قس سلمان بن محمد عبد العزيز آل سعود ناير 4 معتات نايس راح مبصح المفصام نابتان قسنت كم زقشعيم منيستر زينا تمال قليصهم بريزيدنت إساس عبقرنا أفريقيا حيال ناي كوينات وطري سفين لو عبزل الوانيم ناب سعود عرب زقايش سعود عرب عبزواك إحبحاري مرقاق عب مرقاق حيال وطباون سأتاون ربحات كم زلوان نتينا عباية كخيد زلوم سلوان نايتي زباوي تموراد رتاح حبرات إمارات عرب نمكات تسعر كم زلاه تنتنتي قلصهم عب سجر قرن أفريقيا كوينات حد السودان وشت أو زي مرقاق إثيوبيا عب مونغو أسمران أدي سابان زلو وطريم عب سوماليا زغزل زلو زي مرقاق كمون عب مونغو ريادن عبو دابن زكاير زلو نحن تزوباه نابقاز عليك لولاون سقعت كوينات نشميمو كم زلو يقلص علم زحلفو سمون بريزيدنت إساس أفوركي مس أبومبر لعلاو بيت مخ السودان جنرال عبد الفتاح البرهان بستقبرو له عدمه ناب بور السودان كم زبصح يذكر كلتهم مرحتي اب معبال حدحداوي ركب كلتين هاجرات اب سودان زلو جيجسن معبالتاتن كمون اب زبان عالم لخون قديات حبراو ربحه زتكره زتي مكايدم نيرم إيرترا أبتي أب سودان زكاي زلو كوينات حد نتيب جنرال عبد الفتاح البرهان زبر حقراو سراويت كم تدقف في فلات يوم سعد عربون كان دي دقافيت نتيب جنرال عبد الفتاح البرهان زبر حقراو سراويت كوينام أبزوان وق السودان معلبي كركب بريزيدنت أمريكا
ዶናልድ ትራምፕ مسورة سعرات سعود عرب لول محمد بن سلمان دحري مزرابهم قداي سودان تسفى ذهب مسيليوم إساس أفورقي عبر كل شيء نسران سلسن ناب سعود عرب عبز قشلوان مسحايل العلوة سبسدان تانقسنة مسورة سعرات نقسن سعود عرب زخنم لول محمد بن سلمان عبرياد بمرخاب زعبا كليتياون زبان قديات العلم تهزراري بومنباري مفلات أبزي نايلومي ركب بريزيدنت إساس أفورقي مسل سعود محمد بن سلمان فولي تخرج حبز الله والناس حفي ودحورات هاجرات أنتونيو غوتريزون عبت مسال ساعات مستيلول عبتي بيت منغستي تخرج الصحابة أغاطيميوم والناس حفي أنتونيو غوتريز قدم شوعات عامتات مالتون قلتشن 18 نكوينات سجراي زوالدن ناتبهال زقلص عب كتما جدة سعود عرب استفصمس من معنات جدة مرحت إثيوبيان إيرتران كم زنبرو زذكريوم منغستي إيرتران نتي عب تግራይ استخايد جنوسايد زلافونو منغستي إثيوبيا دحريس من معنات بريتوريا زمصحته أفدق بحري بوغن أديس أبابا مصوص عيبن زمن معنات جدة بمتحاسيوم أسمرا أديس أبابا أنت تخصص السماع مو نسم معنات جدة كفرم بقندو زساسي وانا صحفي حبرات هاجرات أنتونيو غوتريز أبتي بريزيدنت إيساس قديمو نلول MBS مركابو غوداي فولي أغالبو زوحابو خينلوم ምናልባት ነሲ ተፈሪሕ ዘሎ ኣብ መንጎ መንግስታት ኢትዮጵያን ኤርትራን ከይውላዕ ኣሜሪካ ሓዊሱ ዝተፈላለዩ ኣካላት ማሕበረሰብ ዓለም ምንቅስቃስ ዝገብርሉ ዘሎም እቶም ንስምምዕነት ሰላም ጅዳ ኢትዮ ኤርትራ ዘፈረሙ ዋና ጸሓፊ አንቶኒዮ ጉተሬዝ መራሕቲ ኢትዮጵያን ኤርትራን ዳግም ንምቅራብ ምንቅስቃስ ጀሚሮም ዶ ይኾኑ ዝብል ኣገዳሲ ሕቶ ይለዓለሎም ገለ ዘወግዓውያን ሓበሬታት ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂም ነታን ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ቀንዲ መሓዛ ዝኾነትን ንወደብ ዓሰብ ኣልሚዓ ሕዚ መሊሳ ብፍታዊኣ ኣብይ ክተምልሶም ተንቀሳቐስ ዘላን ብድሕሪት ኮይና እትደፍእ ዘላን ኢማሬትስ ዓረብ ኣብ ቀይሕ ባሕሪ ጽልዋ ንምዕባይ እትገብር ዘላ ምንቅስቃስ ንምግታእ ተናሕናሒታ ሱዑድያ ነቲ ወደብ ክትርከቦ ከም ዝወሰኑ ዝገልጹ ሓበሬታት ኣለዉ እዮም ሕብራት ዓረብ ኤሚሬትስ ንመንግስቲ ኢትዮጵያ ከምኡን ሓይልታት RSF ሱዳን ብምሕጋዝ ኣብ ዞባ ቀረና ኣፍሪካ ከባቢታት ቀይሕ ባሕርን ጽልዋን ምሕያል ተሰሪሓ ዘላ ሱዑድ ዓረብ ድማ ኤርትራ መንግስቲ ጀነራል አልቡርሃን ሱዳን ከምኡን ግብፂም ኣሰሊፋ እቲ ኣብቲ ዞባ ዘለዋ ጽልዋን መቕጻል ብሓያል ተሰርሓሉ ከም ዘላዮም ተንተንቲ ዝገልጾም ኣብ ልዕሊ ኢትዮጵያ እገዳ ኣሜሪካ ተጸዊዖም ኣባል ባይቶ ኣሜሪካ ብኢትዮጵያ ንዝፍጸም ገሰት ሰብኣዊ መስላት ዝኾንን ውሳነ ሓሳብ ኣቕሪቦም ዓለምለኻዊ እገዳ ማግኒትስኪ ክግበር ድማ ጻውዒት ተቕሪቡ እቲ ኣባል ሓደ ኣባል ባይቶ ሕብራት መንግስታት ኣሜሪካ ነቲ ብመንግስቲ ኢትዮጵያ ብሰፊሕ ዝፍጸም ዘሎ ዝበሎ ገሰት ሰብኣዊ መስላት ዝኾንን ሓድሽ ውሳነ ንኮንግረስ ኣቕሪቡ ብፍላይ ድማ ኣብ ልዕሊ ክርስቲያን ካልኦት ሃይማኖታዊ ማሕበረሰባትን ኣብ ኢትዮጵያ ዝፍጸም ዘሎ ገሰታት ከቢድ ክብል ኣስሚሩሎም እቲ ብተወካሊ ኤል ወይ ድማ ባዲ ካርተር RGA ዝተኣታተወ ስጉምቲም ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ንሰላማውያን ሰባት ንምክልኻል ንሰበስልጣን ኢትዮጵያ ንምሕታትን ኩሎም ዘለዎ ዲፕሎማስያዊ መሳርሒታት እንተላይ ኢላማ ዝገበረ እገዳ ክዋፍር ተላቢሎም እቲ ውሳነ መንግስቲ ኢትዮጵያ ንዞባዊ ብርግዕ ኣብ ሓደጋ ዘእቱም መሰረታዊ ሰብኣዊ መስላት ዝግህስን ስትራቴጂካዊ ረብሓ ኣሜሪካ ኣብ ቀረን ኣፍሪካ ዘዳኽም ብዝብል ተግባራት ብትሪ ነቒፉም ገበናት ኩናት ገበናት አንጻር ሰብኣውነት ብጽናት ዓሊትን ከምኡን ንኣባላት ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተክርስትያን ኢትዮጵያን ካልኦት ሃይማኖታውያን ትካላትን ኢላማ ዝገበሩ ዓመፅን ግፍዕታትን ከምኡን ምፍራሕን ምምዝባልን ኢሉ ዝገለጹ ክስታት ጠቒሰሎም ተወካሊ ካርተር ነቲ ስጉምቲ ኣብ ዝተኣታተወሉ እዋን እቲ ውሳነ ኣብ ዝሓለፈ ዓመታት ንዝተሰነዱም ቀንዲ ግህሰት ንምምላስ ዝዓለሙ ከም ዝኾነ ገሊጾም ክርስቲያናዊ እምነት ካብ ምትግባር ገበን ኣይኮነን ብምባል መንግስቲ ኢትዮጵያ ኣሸበርቲ ንኢትዮጵያ ናብ መሬት ዝጎይሉ ዘለዉ ኩነታት የኽእሉ ክብል እዩ ከሲሱም ወሲኹ ድማ ካብ ምፍራሕ ክሳብ ጥሜትን ምጽናት ዓሊትን ዝበጽሕ ክስታት ንኣሜሪካ ብዘለዋ ኩሉ መሳርሒ ተጠቒምካ መንግስቲ ኢትዮጵያ ተሓታቲ ንምግባር ስልጣና ካብ ምድራ ተሓሊፉ ካልእ ኣማራጺ ከም ዘለዋ ገሊጾሎም ኣብ ማእኸል ናይቲ ውሳነ ምምሕዳር ኣሜሪካ ነቲ ኣብ ልዕሊ ኣብ ከቢድ ግሰት ዝተሳተፉ ውልቀ ሰባት ከም እገዳ ምግሻም ምዕጻው ንብረትን ዲፕሎማስያዊ ገደባትን ዝኣመሰሎም ዒላማ ዝገበረ እገዳታት ዘኽእል ዓለምለኻዊ ሕጊ ተሓታትነት ሰብኣዊ መስላት ማግኒትስኪ ኣብ ግብሪ ንምዓል ክሓስበሉ ጻውዒት ተቕሪበሎም እቲ ጽሑፍ ነቲ መንግስቲ ንሲቪላት ምሕላው ዘይምኻልን ኣብ ሓያሎ ክልላት ኣብ ዝተፈጸሙ ግፍዕታት ዘለዎ ተራ ኣለዎ ዝበሃል ግፍዕታት ንምፍታሕን ከምዚ ዓይነት ስጉምታት ኣድላይ ከም ዝኾነ ኣረጋጊጾም እቲ ውሳነ ካብ ክልተ ኣብ ኣሜሪካ ዝመደብሮም ተጣበቕቲ ሰብኣዊ መስላት ጉጅለታት ማለት እውን ማሕበር ኣምሓራ ኣብ ጆርጅያን ኮሚቴ ህዝባዊ ጉዳያት ኢትዮጵያ ኣሜሪካን ደገፍ ረኺቦሎ ይብል እቲ ጸብጻብ ሰራዊት ሱዳን መሓዝቱ ዕጡቃት ሓይልታት ናብ ሃገራዊ ሰራዊት ንምውሃድ ዘቕረቦ ሰነድ ብርቱዕ ተቃውሞ ገጢሞሎም ብጀነራል አልቡርሃን ዝምራሕ ሰራዊት ሱዳን ንደገፍቲ ሓይልታት ዳግመ ውድባን ወደትን ዘቕረቦ ሰነድ ጻውዒት ዕናዊ ምንቅስቃስ ብምባል ቦጠለኒ አልባራ ቢን ማሊክ ነጽጋቶም
مريحين سراوي السودان محاز تواقعت بوجلتات بمزرزارن ممدابن ناب وتحدراوي ورتم المدلاو جمير لهم السقمت زي بطولني البارع بين مالك اعناوي بمبال نزيقاتو حلافي استاف سراويت كاب سرحو كقلد محاتيتام وتحدراوي مجتات السودان تريبن كاب ابزهبو حفيتام اتم سقمتات اب مفارق ورحنا حاسب بحلافي سراويت عبد الفتاح البرهان نخلهم دقفت حيتات اب تحتي حق اطوات حيتات كجزون اب تحتي حدا وهد تزاز كاتومن بفلاي اب زوباتات دارفون كوردفان زوسن وسانه زتغبريام اتم منجتات كم زحبرو اب وتحدراوي مريحنت قدم خلت اوارح قصر راسي كم زجمرن نتسراوي زدغفو بوليتيكاو وجيلات تحقق في حيالو تنقصاص احرتات كم زفرسن داغماي كم زقمن حبيرم اتي عقبات دحري اب الفشر بابانوسان زغاطم فصامات سعرت استراي معبالات ميدا بمتسار زغطي امريكا ويدما كونتات عرق دحري تسغمتي كم زلو كحيدم اتم منجتات اب منغو قصال وغات نتم سغمتات تفطراون لمودن كوليم غليصمم كمل سناي جما مسمريحنت بوطولني البارا بين مالك سبحالم ابغن سراويت زواغ ازلو فلوت اسلاماوي ودبز تاساسرم زفسسو وتحدراوي سندات ابلعتي بجنرال ستاف زتجددم ناي ميدا مدبا زبلو عمي مفلاي كم زغاط مقاليعم بتشعته تحساسنا بغزياوي وانا صحفي اسلاماوي منقسقاس تلاخ مذكر ناصنت نايتا بوطولني مدرات اب حغراوي دحنت عناوي صعبين كم سعب يطنقهم اب معراب كردفا زركبو كبابيتات موداون اب هيغليغ اگدسي مسمرات قرب مزن بعن حاويتم ناي ميدا متعنقافات تقيسم امرر حبوطولني اتمسرح ناي وصاي متصار بزبل كسي مسرات زغبرم بوليتيكا مدبا كبل غليصو زيرمام مورال اتسراويت كم زداخم يغليصم لسغمታት مغزال اتن زترفع غزاتات السودان اتي حغراوي بروجكتن كفرس كم زخل اتمذكره طنقيقم بعزازي بوطولني المصباح ابو زايد تالها استفرم سندات نتحلاف استاف مكتلاتن كابسرحو كله ويدمام مرمرا كغبرلو زبل مخرب محاب بتبعات زللا امراصي وتحدراو مرحنت كله يصوع يلوم اتي مذكر اتابوطولني اب معبول بمبارات كمسل بعد سراوي ترا داغماي كتجمر زخلا غداتات كله زطلب كنو مدن غيات نايت حاجر استرفن مدحان ناي مودات عدل كباخن كم زخل البوليتيكا مرحت تنقيقم نتسراوي زدغفو حيلتات مسرعات سلف حغراو غباي نبرن مش اسلاماوي منقسقاس تاثروا قرصتاتن كم بوطولينتات البارام البونيان المارسوس النخبام النابا الياقين كمون كالوت احدتاتن كم فولي سرحيتات جن انا بس دنن زعمسلو يركبوم يبل صبصاب سودان تريبن ابي موداتا دما اماسيو سبر زينا تسميعم دعوات شلمات فتراوي تيك توك 2018 بفيدرال بوليس تحيزم منسين تيك توكرن ادوناي كمون مسمزنو تيك توكر جاني ابي تحتي قصر حيلتات صتا كم زودو تغليصلم ابي شلمات تيك توك ايثيوبيا 2018 4 وانجات بمعترف فولي شلمات ماكينه دحر مقبالم لومي مشات بفيدرال بوليس اب تحت قيدات ادوناي برهانه حيل ميكيل ازي معسرتي اكل نايتي اب قرب اوان ببوليس فيدرال ابل علي كاب بحالن لمدن ايثيوبيا زرعو اكايدان تحستاتن اكادنا زتكرو منسيا تيكتوكرات زوسل زلو قصال سغمت مخانه تغليصم معسرت بزحات تخاتلت زلوم هوبات تيكتوكرات اب محبراوي مراخبيتا دما وعي ارستي محبراوي مراخبيتات كينلم እዚ سغمتي بوليس نعطقم محبراوي مراخبيتاتن تحستاتن منسي ولدو علاما زغبر مخانو يغلصلم يخون بر اب لعتم تيكتوكرات زكايد زلو قصالي قصصر حيلتات صتا منግስት ኢትዮጵያም ንሐሳብካ ብነጽነት መግላጽን ነጻነት ፕሬስን ዝጻባ ከይኸውን ብዙሓት ስቃታት ድሮ ይስምዑሎም